همراهه موٽر سائيڪل تي وڃي ٿو، مائي به کڻي ٿو وڃي رجا. لڳي ائين ٿو پوء ڳالهائي. ڪارا ڪپڙا نه همراهه کي هلائي نه، ڪارا ڪپڙا اٿس همراهه کي. ڪلهه اڪبر به ويو ويلڊنگ وارو موٽر سائيڪل تي، اهو به چئي پيو ته ائين کڏي کان بچي وياسين، اسان جي سامهون اتي ڪو کڏو آهي. ها. اسان هتان آياسين، ايترو ئي پاڻي هيو نه جو پنڌ اندر گهري پئو. اهو ئي ساڳيو ئي پاڻي آهي جيترو ئي اتان هلي نڪتا آهيون. پهرين ڏينهن ٻيڙيون ٻوڙيون ڪونه، پهرين ڏينهن آياسين، ايترو ئي پاڻي اتان رات جو آياسين، ٻئي ڏينهن ڪانه ڪجهه به مون. هاڻي پاڻي وڌي پيو. ها، پاڻ ٻئي ڏينهن تي آيو هوس، هتي هو گاڏين جي ڳوٺ کان هيڏو هيڏو پاڻي هو. ٻئي ڏينهن تي نه روڊ تي ايترو ايترو جيئن هينئر پاڻي آهي، ايترو ايترو روڊ سان هيو. انڌي وانگر ڏانگ کڙڪائيندا نڪري. نه، مان آيو هوس، ٻه ٽي ڏينهن ٿيا هئس، ايترو ايترو پاڻي هو گاڏين جو. واسڪو جي سيارو ٿو اچي، پاڻي ڪوٽ. رکي ڇڏيو نه، ها. وڃن ٿا. ٿورو مان آفيسر، وڏا آفيسر ۾ ڪونه سيارو آهي ته اهو ته بهانو آهي. ڊاڪٽر، هاڻي هٽلر ۾ ڪير آهي هتي ڊاڪٽر وڏو؟ يارو عبدالله جو ايڪسيڊنٽ ٿي پيو آهي. هاڻي هتي رستماڻي آهي، واهي جو رستماڻي، مان جاچ ڪيان، پڪ ڪيان. شايد مينهن منهنجي جو هتان اندران گاهه کائيندي الائي ڇا لڳو اٿس، پچي پيو اٿس، رت هليس پيو. مون ڏي ڪلهه فون ڪيو ته هاڻي کائي ڪانه ٿي، پر هي جيڪو آهي سو مان چيو ڏيکاريوسان، سيون ٻيون هڻايوسان نه. هاڻي ڪنهن ڊاڪٽر کي ڏي، مان چيو ڪو ڊاڪٽر سٺو هجي ته ان کي ڏسي دوا وٺي پوء کڻي. ڇا جو ٿو چئي؟ هاڻي مان پڇا ڪيان نه عبدالله جو ڪلهه هو.